الرحيم أحمدك ربي حمد الشاكرين وأسلي وأسلم على خير الحدي والسراج المنير وإمام المتقين ونور الأنبياء صلوات ربي وتسليماته عليه رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي اللهم آمين السلام عليكم ورحمة الله وبركاته ይህ እምቢ ያለ ኮራም የተሰኘው ፕሮግራማችን ክፍል 14 ነው። ዛሬ نذهب إلى صورة عظيمة وجميلة من صور القرآن الكريم وهي سورة الأعراف. ዛሬ سورة الأعراف إن شاء الله እንጀምራለን። فلله الحمد انتهينا قصة آدم من سورة البقرة. كسورة البقرة ባለፈው ክፍለ ጊዜ የአደምን ታሪክ አጠናቀናል። ዛሬ ደግሞ ወደ ሱረቱል አዕራፍ እንጓዛለን። እንግዲህ አባታችን የአደም አለይሂ ሰላም ታሪክ በሰባት ሱራዎች ላይ ነው የተወሳው። የመጀመሪያው በቀራ ነው፣ ሁለተኛው ላይ አዕራፍ ነው። ሱረቱል አዕራፍ የአደምን ስቶሪ in great detail በጥልቀት የምታሳይ ሱራ ናት። ስለ አደም አለይሂ ሰላም قصة آدم في سورة الأعراف بسورة الأعراف لا يا آدم عليه السلام تاريخ كما كان يتعشن بفيت سورة الأعراف لا استوك أشود الله لما ندري مسألة وين ما درجوا سورة الأعراف كالتردان سورة الأعراف كلاوكنات لمن يا آدم ستوري سورة الأعراف لا عندما تأمه كانش مثال بستاجو سورة الأنعام مراف سدست لاي يا آدم عليه السلام تاريخ سورة الأعراف لا لماذا ربنا جل وعلا ذكر قصة آدم الله سورة الأعراف لا يا آدم عليه السلام قصة ويم ستوري لمن دنو ناريت هذا الرجل مكنياتهم يا آدم عليه السلام تاريخ كسورة الأعراف مع كلاوي أستمروا غير تسسر سلام يهمالت قرآن است يالو تاريخوش ሱራ ውስጥ የምታገኙአቸው ታሪኮች ዝም ብሎ አይደለም የሚነገረው። ምሳሌ ልስጣችሁ። ሱረቱ ነህል ምዕራፍ 16 ነው። ሱረቱ ነህል ምዕራፍ 16 ላይ የአንድ ነብይ ታሪክ ብቻ ነው ያለው። የአንድ ነብይ ታሪክ ስላችሁ ታሪኩን ራሱ አይደለም የሚያወራው፣ ስለ አንድ ነብይ ብቻ ነው የሚያወራው።